يا بل ده بس في مشكل ثانية انا ये सऊदी के ये सऊदी का ओतिज है ये पूरा वीडियो कर मुश्किल है अच्छा आप बांग्लादेश के इधर ही रहते हो अच्छा जी ये बहुत दूर सा यह थाले जो है वहाँ के मुख्तलिफ लॉक्स के जो डिज़ाइन है वो लकड़ी का ताला ज़्यादा लड़की बड़ा ताला था ब्याज ज़्यादा ताला ना मुख्तलिफ هذا لطول أم بكيش تامون كي بكي مغي راني كنا عند فاقا زيلا كم مغي جي بكي راني ورطي دام تالا دا دام يو قصر دا ديرو تالا دا دام دا شابيان تا ورا رجل مختلف دا لرغي تالا دا بالکل دا دير پار اخبال سوري كدي سوري كدي اغي كي ورا چه بزا تالا شو دا شابيم دا تالا مدهو شد دير پار سوري دي زبردست اغا غور اغا لاك دا سي صوباري ولا طيب اسمع انا عندي زبردست ريالات قديمه مختلف لاكونة دي غير على اسمك ديك في وصول لاكونة دي سمون قال لي لك دغ لاك شو كان يا دايو شو يا دايو شو يا دغ يا شو دا من قال لي دي دغ يا من لي دغ فتنش ترى جوالي وين اجانا المقعد غير على يا سناب يا